پھر بھی اپنی زبانوں نو معطر کرو نال درود دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الہا واحدا احدا صمدا فردا فریدا ازلیا ابدیا حیا قیوما لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا وأشهد أن محمدًا عبده والرسول أرسله بالحق بشيرا ونذيرا صلوات وأشهد أن أمير المؤمنين وإمام المتقين علی ابن ابی طالب وأولاده المعصومین حجج اللہ علی الخلق صلوات پڑھو محمد و آل محمد اور میرے تھوڑے سامنے حدیث قصہ عام نہیں یہ او قصیدہ جڑا خدائے لم یزل نے محمد و آل محمد دی شان وچ پڑھیا ہر بندہ ذکر کریندا اپنی لالچ وچ نبی اگر محمد مصطفیٰ اور آل مصطفیٰ دا ذکر کریں دین کینوں نبی نو نبوت نہیں ملی جب تک انہاں دا ولایت نہیں منی انہاں دی ذکر نہیں کیتا کسے ولی نو ولایت نہیں ملدی اس گھر تو سوا کسے مومن نو جنت نہیں ملنی اس گھر دے سوا اگر میں یا کوئی بھی انبیاء تک انہاں دی تعریف کرے تو ساڑی تعریف لالچ دی تعریف ہے اے او گھرانہ جس کی تعریف او پیا کریندا ہے جدی کل کائنات محتاج خالق کائنات نے ایک قصیدہ پڑھیا عالم نور وچ اور سامعین کون ہیں میں تو نہ سامعین او ہن جڑے معصوم ہیں معصوم دی بزم دے وچوں ایک قصیدہ پڑھیا گیا اور اس قصیدے دا محمد و آل محمد دا ساڑھے تے بہت بڑا احسان ہے اور علی ابن ابی طالب امیر المومنین امام المتقین دا ساڑھے تے احسان ہے کہ اس حدیث میں سانو بھی شامل کیتا وگرنہ ایک کلام معصوم دے اللہ دا کلام ہے تو معصوم دی بزم بچو یہ پڑھیا گیا صلوات پڑھو سیدی ذات ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رویاں ان فاطمۃ الزہراء علیہ السلام بنت رسول اللہ قول سمیت فاطمۃ انہا قولت داخل علی ابی رسول اللہ فی بعض الایام
فقال السلام علیک یا فاطمہ فقلت علیکم السلام قال انی اجد فی بدنی ضعفا فقلت له اعوذ باللہ یا ابتہ من الضعف فقال یا فاطمہ ائتینی بالکساء الجمانی فغتینی بہی واتیتہ بالکساء الجمانی فغتیتہ بہی وصرت انظر علیہ وجہ یطلع کأنہ البدر فی لیلۃ تمامہ وکما قولہ فما کانت الا ساعۃ اذا ببلد الحسن قد اقبل وقال السلام علیک یا امہ فقلت علیکم السلام یا قرۃ عینی وثمرۃ فؤادی فقال یا امہ انی اشم عندک رایۃ طیبۃ کأنہا رایۃ جدی رسول اللہ فقلت نعم ان جدک تحت الکساء فاقبل الحسن نحو الکساء وقال السلام علیک یا جد یا رسول اللہ اتاذن لی ان ادخل معاک تحت الکساء فقال علیکم السلام یا ولدی ویا صاحب حوضی قد اذنت لک فدخل معاہ تحت الکساء فما کانت الا ساعۃ اذا ببلد الحسین قد اقبل وقال السلام علیک یا امہ فقلت علیکم السلام یا ولدی ویا قرۃ عینی وثمرۃ فؤادی فقال لی یا امہ انی اشم عندک رایۃ طیبۃ کأنہا رایۃ جدی رسول اللہ فقلت نعم ان جدک واخاک تحت الکساء فدن الحسین نحو الکساء وقال السلام علیک یا جد والسلام علیک یا من اختارہ اللہ وتأذن لی ان ادخل معکما تحت الکساء فقال علیکم السلام یا ولدی ویا شافع امتی قد اذنت لک فدخل معہما تحت الکساء فاقبل عند ذلك ابو الحسن علی بن ابی طالب وقال السلام علیک یا بنت رسول اللہ فقلت علیکم السلام یا ابا الحسن و یا امیر المومنین فقال یا فاطمة انی اشم عندک رایۃ طیبۃ کأنہا رایۃ اخی و ابن عمی رسول اللہ فقلت نعم ہا ہوا مع ولدیک تحت الکساء فاقبل علی نحو الکساء وقال السلام علیک یا رسول اللہ اتأذن لی ان اکون معکم تحت الکساء قال له وعلیکم السلام یا اخی و یا وسیعی و خلیفتی و صاحب اللوائی قد اذنت لک فدخل علی تحت الکساء ثم اتیت نحو الکساء وقلت السلام علیک یا ابت یا رسول اللہ اتأذن لی ان اکون معکم تحت الکساء قال علیکم السلام یا بنتی و یا بضعتی قد اذنت لک فدخلت تحت الکساء فلما اکتملنا جميعا تحت الکساء اخذ ابی رسول اللہ بطرف الکساء وامیا بجدہ الیمنی الی السماء وقال اللہم ان ہؤلاء اہل بیتی وخاصتی وحامتی ولامہم لہمی ودمہم دمی
وَيُلِمُنِي مَا يُلِمُهُمْ وَيَظُنُنِي مَا يَظُنُهُمْ وَأَنَا حَرْبٌ لِمَنْ حَرَبَهُمْ وَسِلْمٌ لِمَنْ سَلَمَهُمْ وَدُوٌّ لِمَنْ عَادَاهُمْ وَمُحِبٌّ لِمَنْ أَحْبَهُمْ إِنَّهُمْ مِنِّي وَأَنَا مِنْهُمْ فَاجْعَلْ صَلَوَاتِكَ وَبَرَكَاتِكَ وَرَحْمَتَكَ وَغُفْرَانَكَ وَرِضْوَانَكَ عَلَيَّ وَعَلَيْهِمْ وَأَذْهِبْ عَنْهُمُ الرِّجْسَ وَطَهِّرْهُمْ تَطْهِيرًا صلی اللہ فقال اللہ عز وجل یا ملائکتی ویا سکان سماواتی انی ما خلقت سمان مبنیتا ولا ارضا مدہیتا ولا قمرا منیرا ولا شمسا مضیتا ولا فلکا یدور ولا بحر یجری ولا فلک یسری الا فی محبت هؤلاء الخمسة الذین هم تحت الکساء فقال الامین جبرائیل یا رب ومن تحت الکساء فقال عز وجل هم اہل بیت النبوت ومادن الرسالت هم فاطمة وابوها وبعلها وبنوها فقال جبرائیل یا رب اتاذن لی ان اہبت الى الارض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سمان مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري الله لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليكم السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى عليكم ويقول إنما يريد الله ليذهب عنكم الرجس وأهل البيت ويطهركم تطهيرا فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمعا من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمات وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى يتفرقوا فقال علي عليه السلام إذن والله فزنا وفاز وشيعتنا ورب الكعبات فقال أبي رسول الله صلى الله عليه وآله يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا وذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمعا من شيعتنا ومحبينا وفيهم محموم إلا وفرج الله همه ولا مغموم إلا كشف الله غمه
ولا طالبوا حاجة إلا قاضى الله حاجة فقال علي علیہ السلام إذن والله فزنا وسوئدنا كذلك شيئتنا فازوا وسوئدوا في الدنيا والآخرات ورب القابات اللهم صل على محمد وآل محمد اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد